السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ منی دوستاں، مئے واسطہ ہما چیز منع کتا کہ مارا نقصان داں۔ ہما چیز مئے واسطہ منع کتا کہ مئے واسطہ دنیا و آخرت نقصان ایں۔ اللہ مئے واسطہ منع نہ کتا کہ ما وتی زندگی شری سرا بگوازینیں۔ اللہ مارا منع نہ کتا کہ ما شریں لباس گورا بکنیں۔ اللہ مارا منع نہ کتا کہ ما شریں خوراک بوریں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، قل من حرم زینة الله التي اخرج لعباده والطیبات من الرزق۔ اللہ فرمائنی، گوشتے بگو انسانا کہ کجام مردما سمبہگ حرام کتا؟ اللہ گوشتے سمبہگ ما حرام نہ کتا، لباس گورا کنگ ما حرام نہ کتا، شریں خوراک اللہ فرمائنی گوشتے ما حرام نہ کتگاں۔ ہما چیز منی دوستاں اللہ سبحانہ و تعالی حرام کتگاں مئے شمئے سرا کہ دینا چی مارا دیر کاں۔ منی دوستاں، مارا شمارا وتی دین سرا فخر بہ بی۔ ہما دین کہ اللہ مئے شمئے واسطہ اختیار کتا۔ منی دوستاں، تو خیال بکن، اللہ مرچی ترا بت پرستی بکتیں، اگاں آس پرستی بکتینے، اگاں گوک عبادت تو بکتینا، اگاں مشکانی تو عبادت بکتیں، اللہ ترا اختیار کتا یکیں اللہ سبحانہ و تعالی عبادت کنے۔ منی دوستاں، ای کافر وتی عقیدہ نزاننتیں۔ اگاں تو مسلمان، ہرچ مسلمانی بہ بی، بلے ناوانندہ ای، بلے آئی قرآن نوانتا، اگاں وہدی کہ مردمی جستی کنتی تئی رب کئیں، آ جواب دات کن۔ بلے منی دوستاں، ما ادا چی چیلنج کناں، کافرانی، کرسچنانی مزنیں مستریں عالمان جست بکنے، بگشی شمئے رب کئیں؟ منا بگو شمئے رب کئیں، جواب ترا دات نہ کن۔ آ گوشنتے مئے سئے رباں، یکے اللہ ایں، یکے عیسی ایں، یکے جبریل ایں، روح القدس گوشنتے۔ گوشنتے سئے رباں، تو گوشے شمئے رب سئے ایں؟ گوشتے انہ یکے۔ چتو؟ گوشتے ہنچو۔ تو بگوشے سئے، یکے اللہ، دو عیسی، سئے جبریل، سئے بیتاں۔ گوشتے ہو سئے آں۔ تو بگوشے تئی رب سئے آں؟ گوشتے انہ یکے۔ عقلی چیزا قبول کن منی دوستا۔ گوشتے اے سئیں یک آں۔ چتو؟ ایشی نہ منطق، نہ فلسفہ، نہ عقل، ہچ قبول نہ کن۔ او وتی عقیدہ جواب ترا دات نہ کناں۔ چے ما لوٹے رویں آئین عقیدہ رندا کپیں؟ اللہ ترا اختیار کتا، مسلمانی کتا، بغیر جہادا، بغیر جنگا۔ منی دوستا، ما پیداک بیتگیں مسلمانان لوگان توکا۔ گڑا ما بایدیں ای دین سرا پابند ببیں، ای دین سرا مارا فخر ببی، ای دین سرا ما عمل بکنیں۔ منی دوستا، نیستیں کامیابی بغیر پابندی ای دین ء۔ و شما درو گندگے نشانی ظاہر بیگیں دستیں دنیا توکا۔ اے منی دوستاں، 100 سالیں مسلماناں ما وتی دین یلو کتا، ما کافران رندگیری کنگیں 100 سالیں تقریباً۔ ہماہی ما ذلیلی توکا روگیں، ہماہی ما ناکامیابیں، ہماہی ما ذلت توکائیں، ہماہی ما کمزوری توکائیں۔ چیا؟ ما وہدے کہ دین وتی یلو کتا۔ عمر رضی اللہ عنہ فرمائنی، گوشتے، نحن قوم اعزنا الله بالاسلام، فمن ابتغى العزة بغير الاسلام اذله الله۔ عمر فرمائنی، عمر الفاروق، عمر الفاروق کہ گیشتریں ملک آئی ٹیما فتح بیتاں، خلیفہ مسلمانانی۔ ہما مردمے نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، گوشتے، شیطان اگر دیتا عمر وتی راہ بدل کتا۔ عمر وہدی کہ کافریا مسلماناں بانگ ندا چہ ترسا۔ عمر فرمائنیتے، گوشتے، مارا اللہ عزت داتا پہ ہمیں دین اسلام۔ گوشتے، اگر ما بغیر دین اسلام عزت بلوٹیں، اللہ مارا ذلیل کن۔ اچھا، وت مزنیں جباری و مزنیں قوی بیتا کافری در حالتا۔ انگا بھی ہمیں ہبراں کن۔ منی دوستاں، گڑا بایدیں مارا وتی دین سرا، وتی عقیدہ سرا فخر بہ بی۔ تو بزان کہ ہرچی تو رندگیری کنے، ہرچی ترا دوست بی، قیامت روچا اللہ ترا ہمائن گما کن۔ اگر تو نبی صلی اللہ علیہ وسلم سے دوست دارے، شما درو دوستی دارے۔ من ہچ شک نہ کنتے، ہچ شک من نیستے کہ شما درو دوستی دارے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، کل امرئ مع من احب۔ گوشتے، ہرچی تو دوست دارے، قیامت روچا اللہ ترا ہمائی گما کن۔ اگر تو کافران دوست دارے، قیامت روچا اللہ ترا کافرانی گما کن۔ تو مسلمانان دوست دارے، ترا اللہ مسلمانانی گما کن قیامت روچا۔ تو نبی صلی اللہ علیہ وسلم دوست دارے، قیامت روچا ہمائی گما بئی۔ وتی پیغمبر گوما بئے۔ تو اختیار بکن وتی دوستانی۔ منی دوستاں، دوستی اشکیں دپ ءِ ہبرے نہیں۔ دوستی عمل لوٹیت تے۔ اللہ سبحانہ و تعالی پرمائنیت تے، اللہ یک آیت نازل کو وتی قرآن توکا چکاسگ واسطہ، امتحان گرگ واسطہ مسلمانانی۔ اللہ سبحانہ و تعالی فرمائے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ پرمانی گوشتن بگوشے شما اللہ دوست دارے؟ ما درو گوشیں اللہ دوست دارے نا؟ نی چوشیں مخلوق سرزمین کہ آ گوشتے ما اللہ دوست ندارم۔ نی چوشیں انسانی۔ مسلمانی بکنی شر، کرسچنی بکنی شر، یہودی بکنی شر، بت پرستی بکنی شر، آس پرستی بکنی شر، درو گوشاں ما اللہ دوست داریں۔ بلے اللہ ای آیات نازل کو تاکہ ظاہر بہ بیتیں کجام صادقیں مردمیں، کجام دروگ بندیں۔ اللہ پرمانی گوشتیں شما بگوشے محمد صلی اللہ علیہ وسلم، شما اگر اللہ دوست دارے، گڑا منی رندگیری بکنے، اللہ شما را دوست داری۔ دوستی نشانی ہمیشی منی دوستاں۔ تو لوٹے زانے کہ اللہ ترا دوست داری اگہ انا، تو بچے نبی صلی اللہ علیہ وسلم سنت مطابق اگہ انا۔ نبی صلی اللہ علیہ وسلم تو گیگان کنگائے اگہ انا۔ ای تو رندگیری کنگائے اگہ انا۔ دوستی منی دوستاں کہ زبان ہبرے نہیں۔ زبان ما درو گوشیں، بلے عمل، مردم عمل لوٹیت منی دوستاں۔